یا قرآن آیا اللہ بدر کی پبدل کی جنتنا نازل پا حضور چرتے نشتا پا دنیا کی مثالنا نازل پا حضور چرتے نشتا پا دنیا کی مثالنا و قرآن آیا اللہ بدر کی پبدل کی جنتنا نازل پا حضور چرتے نشتا پا دنیا کی مثالنا نازل پا حضور چرتے نشتا پا دنیا کی مثالنا یا خبر شترنا اے مسلمان دا کلام دا پاک اللہ دے اے خبر شترنا اے مسلمان دا کلام دا پاک اللہ دے یا بدر وشکالا کی دا نازل پا محمد رسول اللہ دے اے بدر وشکالا کی دا نازل پا محمد رسول اللہ ورول جبرائیل دا پاک اللہ نخکلی خکلی آیتنا ورول جبرائیل دا پاک اللہ نخکلی خکلی آیتنا قرآن و آیا اللہ بدر کی پبدل کی جنتنا و نازل پا حضور چرتے نشت پا دنیا کی مثالنا و نازل پا حضور چرتے نشت پا دنیا کی مثالنا یا ثانی نشتا کلے کتاب دے پا واللہ دا برکت چی و ثانی نشتا کلے کتاب دے پا واللہ دا برکت چی یا موجود دیدی کی شپک زر شپک سوا و شپک شپیت آیت چی و موجود دی پکی شپک زر شپک سوا و شپک شپیت آیت چی و قربان شمترینا پکی موجود دیو سلسور لسورتونا و قربان شمترینا پکی موجود دیو سلسور لسورتونا و قرآن و آیا اللہ بدر کی پبدل کی جنتنا و نازل پا حضور چرتے نشتا پا دنیا کی مثالنا و نازل پا حضور چرتے نشتا پا دنیا کی مثالنا وکٹول عمر لا کل کلام دا صفتنا بیانی گی وکٹول عمر لا کل کلام دا صفتنا بیانی گی وشیخ لاس با عمر خصفتنا دا قرآن پورکی گی وشیخ لاس با عمر خصفتنا دا قرآن پورکی گی یکوی تلاوت پرملاوی گی دا دارین عزتنا ویکوی تلاوت پرملاوی گی دا دارین عزتنا و قرآن و آیا اللہ بدر کی پبدل کی جنتنا و نازل پا حضور چرتے نشت پا دنیا کی مثالنا و نازل پا حضور چرتے نشت پا دنیا کی مثالنا و چراغ کلا دنیا تداد پاک اللہ کل قرآن و چراغ کلا دنیا تداد پاک اللہ کل قرآن یا منسوخ شول پدی تول کتابنا دا اللہ غنی سبحان و منسوخ شول پدی تول کتابنا دا اللہ غنی سبحان یا عظیم کتاب دے شپورس کوا دا دی قرآن تلاوتنا و عظیم کتاب دے شپورس کوا دا دی قرآن تلاوتنا و قرآن و آیا اللہ بدر کی پبدل کی جنتنا
نازل په حضور چرته نشته په دنیا کې مثالونه و نازل په حضور چرته نشته په دنیا کې مثالونه یا سهیل احمد با همیش لیک ما خپل وصف د قران او سهیل احمد با همیش لیک ما خپل وصف د قران یا نازیک مپری رات دے دا چھ پولا د زانگران او نازیک مپری رات دے دا چھ پولا د زانگران و دزڑ پ مینا بہر زے کوم پ اخلاصی صفتنا و دزڑ پ مینا بہر زے کوم پ اخلاصی صفتنا و قران آیا اللہ بدر کی پ بدل کی جنتنا و نازل پ حضور چرتے نشتا پ دنیا کی مثالنا و نازل پ حضور چرتے نشتا پ دنیا کی مثالنا و نازل پ حضور چرتے نشتا پ دنیا کی مثالنا